اڙي يار رمو هي عيد ته صفا مزي جي نه ٿي ٿئي. اڙي مرچو تون پريشان ڇو ٿو ٿين ڪنهن سان گڏ آن؟ يعني رمو سان. رمو ته خبر آ وڏو کلاڙي آ. اڇا. عيد کان پهرين پنهنجي عيد ٿي وئي هو ڏس روزي ڏس. ڇا هي عيد پاڻ کي ڇا ڪريندو. صفا کا مرچو کي نڀاڳو آ هي وڏو ريٽ ڪندو. ڇا هي چوري ڪيون ڇا؟ باقي توکي ڇا مان روئان ٿو. مرائيندين يار مرائيندين تون. رمو اڳي ڪو توکي مرايو آ؟ هل هل کڻون بسم الله پڙھ روزي ملي آ هل. اڙي يار آهي ته ڀلو اهو. ريٽ ڀلو ڪندو اڙي. پوء کڻي ذرا کولين سي رسو بسو کولين. رسو چڙهندي ويندي آ. ها کڻي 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 بابا کڻي ڏس نه وٺ جلدي جلدي جلدي. اڙي يار رمو کڻائي ڇڏ ته ٿڪي پيو آهيان يار. اڙي بابا ٿڪي پيو آهيان ماکي ڏي وٺي وٺي ذرا هيڏي وچ ۾ خبر. اڙي ڪاڏي ڪاهيون ويندائو؟ مور آهيان ڇا؟ مور آهيان مان، مون کي وٺڻي آهي، ويچيندا ويڇا؟ ها يار اسان کي ويچڻي آهي. اڇا پوء پئسا مان گهڻي جو آهي؟ يار توکي وٺڻي آهي يا ڪونه ڳالهه ڪر. مون کي ته وٺڻو آهي پر گهڻي جو آهي ٻڌايو ته سهي. اسان ڳالهه سڌي اسان کي آهي ويچڻي وٺ. اڙي ڪٿي چوري جي نه هجي. بس توکي ته خبر آهي نه شڪارپور ۾ هي مور شڪارپور ۾ مان مشهور آهيان. پهريون مان واپار ڪندو هوم اتي. ڇا ٻڌئي وٺ سوئي ته وٺ وڌيڪ تنهنجي مرضي اسان کي عيد جو خرچ ڪرڻو آهي تڏهن اسان مڙئي ليلي وٺون ٿا اسان نيون روز وٺون ٿا. اڙي رامو ڳالهه ٻڌ رامو ڳالهه ٻڌ رمو جي ٻڌاء. توکي خبر آ ته منهنجو نالو مور ٿي ته چورن مٿان مور آهيان مان. ڳالهه ٻڌ، جي چوري جي هئي ته تنهنجي خير نه ٿي، تنهنجي ڄڻڻ جي. کل لائجانء منهنجي بابا، کل لائجانء. ٺيڪ آ، ٺيڪ آ، گهڻا ڏيان پئسا؟ ڏي، ٻڌايان. ڏي هاڻي ڏي، اسان دير ٿي ٿئي. ٽائيم. ڏسين نٿو منهنجي مهانڊي آ. اڙي بابا تنهنجي مهانڊي تنهنجي شڪل ڪيئن آ. هي وٺو. اوئي وڃي عيد ڪيو. پئسا يار ٿورا آهن. هزار ٻيو ڏي اسان کي ڀلي عيد جو خرچو ڪندا. کوڙ اٿو يار کوڙ اٿو. يار ڏي ئي ڇو نٿو هزار رپيا. هل ٺيڪ آ چئو ٿا ته ڏيان. ليلو ته ڏس نه ڪيئن پيارو آ. لکين جو آ لکين جو توکي سستو ڏيون ٿا. هلي وٺو وڃي عيد ڪيو دعا ڪيو. ٺيڪ آ سنڀال سنڀال ليلي کي متان ڀڄي وڃي. ٺيڪ آ ڀڄڻ کان پوء اسان جي واسطي. پنهنجي روزي بڻجي وئي. رامو مرچو هتي ليلو منهنجو گهمي پيو ڏٺو آهو ڪاٿي؟ قسمت اسان کي خبر ناهي يار اسان ويا هئاسين شهر شاپنگ ڪرڻ ۽ ڏاڙهي ٺهرائڻ ڇو جو صبح عيد آ. اهو ته آهي واقعي عيد عيد ڪرڻي آ اسان کي به پر ليلو يار هتي گهر کان ٻاهر نڪري آيو هتي چري پيو مان چيو ٿي سگهي متان رامو مرچو ڏٺو هجي. تنهن کي پڇان. حشمت، اسان کي تون چور سمجهيو ٿي ڇا؟ ائين چوين ٿو؟ ٻيا رستي ۾ ڪونه ٿا نظر اين ٽپين ٿا.